جناب شاکر مہروی صاحب دا فرزند عمران شاکر مہروی کوں التماس ہے، اسٹیج تے آسن۔ عمران شاکر مہروی، تہاݙے بھرپور تالیاں دے وچ عمران شاکر مہروی۔ سارے دوستاں کوں سلام تھیوے۔ سب توں پہلے عبدالرزاق زاہد بھائی، میݙے وݙے بھائی وی ہن، دوست وی ہن، یار وی ہن، انہاں نال میݙے بے پناہ رشتے ہن۔ اور ہر ہک رشتہ پیار تے محبت نال جڑیا ہویا رشتہ ہے۔ میں اگر اے ڳالھ کراں کہ میݙی تربیت وی انہیں لوگیں دے نال تھئی ہے، اے حقیقت ہے۔ میں اپݨے بھرا کوں ڈھیر ساری مبارکباد پیش کرینداں۔ انہیں دی سرائیکی شاعری دی پہلی کتاب ݙو انگلیں اسمان چھپ کے آ ڳئی ہے، ڈھیر ساری خوشی تھئی ہے۔ زاہد بھائی، تہاݙی نذر ہک اڳوݨ دا ݙوہڑا، اوندے بعد کجھ شعر۔ جو تیݙی میت مسیت دی ہر سر تے ہن سجدے مونجھ دے مارے ڳئے۔ تیݙی میت مسیت دی ہر سر تے ہن سجدے مونجھ دے مارے ڳئے۔ منہ متھڑے دا رنگ کیا ݙیہدیں، رنگ ݙیکھ مسیت منارے دے۔ تیݙیاں یاداں پڑھ پڑھ دید مکی، یا مس ڳئے حرف سپارے دے۔ آ شاکر ول کوئی سبق پڑھا، اوہو نہ سہی نال اشارے دے۔ اور کجھ شعر ہن جو دل تاں آہدا ہے پھر نہیں سڳدا۔ دل تاں آہدا ہے پھر نہیں سڳدا، پوری دل دی میں کر نہیں سڳدا۔ میں وی شاعری دا پاند پکڑیا ہے، میں تاں مر کے وی مر نہیں سڳدا۔ اور عاجز صاحب، اللہ سئیاں پارت ہووی ساݙے کچے گھر دی۔ اللہ سئیاں پارت ہووی ساݙے کچے گھر دی۔ اساں تیݙے عرش معلیٰ دے ہݨ تلے پئے ہیں۔ ریل گݙی دی پٹڑی وانگوں ساݙا میل ہے مشکل۔ توڑے ݙوہیں رلے ہیں پر کلہے کلہے پئے ہیں۔ کل مل پئے ہیں ایویں خواب دے وچ، اکھ نیر وہائے او نئیں ٻولیا۔ کل مل پئے ہیں ایویں خواب دے وچ، اکھ نیر وہائے او نئیں ٻولیا۔ میݙے بوچھݨ کوں سئے ٻارے ہن، ہک ہک اکھلائے او نئیں ٻولیا۔ اوندے ٻول سݨݨ کوں کن میݙے بھانویں سکدے ڳئے او نئیں ٻولیا۔ عمران توڑے میں روندی رہی، دل چیر ݙکھائے او نئیں ٻولیا۔ اور اکھ رو رو حال بے حال نہ کر، اکھ موتی روز نکلدے نئیں۔ اکھ رو رو حال بے حال نہ کر، اکھ موتی روز نکلدے نئیں۔ اوندی یاد دا سجھ ہے نال ساݙے، سجھ ہوندے ݙیوے ٻلدے نئیں۔ او چھوڑ ڳئے اوندے بعد ساݙے، ݙینہہ محشر ہن پر ڈھلدے نئیں۔ اوندی یاد عمران سنبھال کے رکھ، جیڑھے ویندے ہن او ولدے نئیں۔ اور سکھ بھا ہے تن تنور بݨے، میݙے خون دا ٻالݨ ٻلدا پئے۔ سکھ بھا ہے تن تنور بݨے، میݙے خون دا ٻالݨ ٻلدا پئے۔ ہر پاسوں لوک شریک کھڑن، ہر ہک دا ذہن وی پھلدا پئے۔ ہک او نئیں واپس ول آیا، ٻیا ہر کوئی واپس ولدا پئے۔ عمران یعقوب کوں ونڄ آکھو، تیݙا یوسف کھوہ وچ پلدا پئے۔ اور جݙاں خان دی میݙی سیج سہئی، کوئی فکر نی ݙاج تے تھانویں دی۔ جݙاں خان دی میݙی سیج سہئی، کوئی فکر نی ݙاج تے تھانویں دی۔ میݙے سر تے بوچھݨ نئیں رہ ڳیا، رل ڳئی اے چنری لانویں دی۔ میں اونکوں سوچ کے ٻیٹھی رہی، سدھ نہ رہی سخت کڑاویں دی۔ میں رو رو رل عمران ڳئی، رل ڳئی اے چوڑی کانویں دی۔ اور ایویں کجھ شعر ہن جو روح وندالی ونڄے، دل پگھالیا ونڄے۔ روح وندالی ونڄے، دل ڈھگایا ونڄے، سوجھلا کہیں طرحاویں ݙکھایا ونڄے۔ روح وندالی ونڄے، دل ڈھگایا ونڄے، سوجھلا کہیں طرحاویں ݙکھایا ونڄے۔ اوں تہوں گھر دے دروازے بند نی کیتے، اوں تہوں گھر دے دروازے بند نی کیتے، کوئی سوالی نہ اتھ بے سوالیا ونڄے۔ اور ݙر ہے اسمان تیݙا نہ گھٹ تھی ونڄے، ݙر ہے اسمان تیݙا نہ گھٹ تھی ونڄے، میݙی ماء دی دعا کوں سنبھالیا ونڄے۔ ایویں غزل دے ݙو شعر ٻئے ہن شہباز بھائی۔ غزل ہے جو تیکوں ڈھول جدا کیتے سے، تیکوں ڈھول جدا کیتے سے، خود کوں درد عطا کیتے سے۔ تیکوں ڈھول جدا کیتے سے، خود کوں درد عطا کیتے سے۔ پہلا عشق مکمل کر کے ݙوجھا عشق ولا کیتے سے۔ پہلا عشق مکمل کر کے ݙوجھا عشق ولا کیتے سے۔ ہر کوئی ساݙی ذات the very, ہر کوئی ساݙی ذات the very, سمجھ نہیں آندی کیا کیتے سے۔ ہر کوئی ساݙی ذات the very, سمجھ نہیں آندی کیا کیتے سے۔ ݙکھ ہے کوڑی دنیا کیتے، ݙکھ ہے کوڑی دنیا کیتے، کیوں ناراض خدا کیتے سے۔ اور عمران ایں مونجھ کوں مارݨ کیتے، عمران ایں مونجھ کوں مارݨ کیتے، کتنی ڈھیر دوا کیتے سے۔ بہت اچھی، خوبصورت۔